جو لال والا بٹن ہے اس پہ بھوکمپ لے کے آؤ یا پھر بھونچال، مجھے نہیں پتا، بس کلک ہو جانا چاہیے۔ السلام علیکم، میں محمد قسمت، تساں ݙیہدے یوٹیوب چینل سرائیکی۔ اللہ دے کرم تے فضل ناز کرم دا ولاگ سݨو۔ ساݙی ریکویسٹ اے، ساݙے چینل مار کے سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر کے گھنٹے دے نشان کوں پریس کر کے۔ اڄ کریندے مزیدار ویڈیو شروع۔ اے وار اے داݨے تہاکوں سمجھیندے پئے، ویچݨ ویندے پئے، اساں ویندے پئے چکی سٹݨ، اتھوں دا مطلب مصروفیات جیویں ہوسی او وی شیئر کریسوں۔ انشاءاللہ ساݙی ویڈیو نال بڑے جڑے رہوے، بڑی خاص تھیوݨ آلی۔ کول مطلب ولاگ شروع کیتی ڄلوں۔ یار ٹائر دی ہوا مطلب گھٹ ݙتی میکوں، ایں تے لوڈ زیادہ خطرہ۔ تے اس واسطے ولا ونڄ ملسوں اتھائیں چکی دے اتے۔ اے مصروفیات ہوسی اتھاں نال شیئر کریسوں۔ انشاءاللہ ساݙی ویڈیو نال بڑے جڑے رہو، ولا میں ونڄ ملسوں اتھائیں۔ تھوڑی جئی بس ایویں ویڈیو بݨیندا پیاں ٻیا۔ ٻئی وار ڄلدے پئے ساݙے گاؤں دی مطلب منڈی ہئی، اتھوں دا ماحول تہاݙے نال شیئر کریندے تے انشاءاللہ۔ تے جیویں کم اے وی وار آئے کھڑے تے گھڑیاں آلی دکان اتے ݙٹھے نے۔ اے چاچا پاݨی پیندا ٻیٹھے۔ کوئی سوہݨی سوہݨی گھڑی ݙکھا۔ ہووے سستی۔ اے واری پراݨی گھڑی۔ اے ویور اتنا رش ہے، اتنا رش ہے منڈی دا۔ اے ویور 14 اگست، تہاکوں پتہ ہے، 14 اگست سارے دکان تے کھڑے تے ݙٹھے نے۔ ݙٹھے نے۔ ویوراں شیئر کیتی ڄلوں۔ اے ݙیکھو۔ ہݨ ݙیکھو کیویں خوبصورت۔ ویور آ پہنچے سے دکان اتے، دکان دے سودے مکے پئن، او چیندے تے تہاݙے نال ویڈیو شیئر کریندے سے انشاءاللہ۔ ویڈیو تہاکوں امید کرنا اڄ دی ویڈیو تے بڑی خاص ویڈیو آئی۔ تہاکوں اچھی لڳی ہوسی، نال نال سودے چیندے تے او نال نال تہاݙے نال شیئر کریندے سے۔ دکاندار والے آیا کائنی تے ٻاہروں ٻیٹھا ہوا لویندا، آ ونڄے تے بس سودے چیندے۔ سودے دکاندار بݨیندا پئے بل، پتہ نہیں بݨدا کتنا ہے، تساں کمنٹ لازمی ݙسݨا بل کتنا بݨ ویسی۔ بل ویور بݨا گھنے، پیسے میسے ݙے گھنوں، ولا کریندے ولاگ دا ہی سئیں۔ 1210 بݨ ڳئے۔ ویور دکاندار میرے ڳݨدا ٻیٹھے پیسے۔ ویور تہاکوں اڄ اتنا، اڄ دا ولاگ اچھا لڳا، اچھا لڳا چینل مارو سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر چھوڑو۔ ولا ملسوں نویں ولاگ نال۔ اللہ حافظ۔